مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پارٹی کور کمیٹی دیوان، دیوان ءَ سروزیر، گورنرز ءُ بنجاہی وزیراں بہر زرتگ۔ دیوان ءَ ملک ءِ سیاسی جاور ءُ حال ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ پارلیمانی امور ءِ سلاہکار ڈاکٹر بابر اعوان ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر عمران خان ءَ سندھ ءِ گورنر جہانگیر ترین ءُ علیم خان ءَ گوں رابطہ ءِ ٹاسک داتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ جہانگیر ترین ءَ گوں منی ہچ وڑیں رابطہ نیست، تحریک عدم اعتماد زوت آرگ بیت۔ 48 کلاک ءَ پیسر تحریک عدم اعتماد کئیت ءُ سیاسی گل گوست ءَ بیہال بہ کناں ءُ دیم ءِ بابت ءَ فکر بہ کناں۔ پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد آرگ ءِ فیصلہ کنگ بوتگ، تحریک عدم اعتماد ہرچ وڑ ءَ آرگ بیت۔ تحریک انصاف ءِ راہشون علیم ڈار ءَ جہانگیر ترین ءِ گروپ ءَ ہوار بوگ ءِ فیصلہ، علیم خان ءِ گروپ ءِ اسمبلی باسک ءَ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوں دلگرانی درشان کتگ ءُ نوکیں حکمت عملی جوڑ کنگ ءِ سر تپاک کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ چہ دیوالیہ ءِ بوگ ءَ رکینگ ءِ ہاترا عدم اعتماد مارا یکیں راہ ایں۔ معیشت ءِ بحالی، مہلوک ءَ چہ گران بہائی ءَ رکینگ اپوزیشن گلانی جہد ءِ بنزہ انت ءُ قوم ءِ گھبراہٹ کم بوتگ، نوں عمران نیازی گھبرائینگ بندات کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءِ سئیں مزنیں گل ءَ کشمیر ہندوستان ءِ دست ءَ داتگ۔ پی پی، نون لیگ ءُ پی ٹی آئی ءَ چہ مہلوک ءَ معافی بلوٹاں۔ اصل ءَ اے سئیں گل کدی ہم مہلوک ءَ انصاف دات نہ کناں۔ امیر جماعت اسلامی ءَ گوشتگ کہ ما ملک ءَ زوراکی ءُ سودی نظام ءَ ہلاس کنگ لوٹیں۔ مسلم لیگ کاف ءِ راہشون ءُ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوں صوبائی وزیر راجہ بشارت ءُ محمود الرشید ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ برجاہیں سیاسی جاور ءُ حال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان۔ چوہدری پرویز الہی ءُ صوبائی وزیرانی گند ءُ نند ءِ نیام ءَ صوبہ ءِ برجاہیں جوڑ توڑ ءِ عمل ءِ سرا ہم گپ ءُ تران کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن تحریک عدم اعتماد ءَ بے سوب بیت، ما پیپلز پارٹی دیم ءَ ہچ وڑیں اڑاند ودی نہ کنیں، سیاست ءِ دروازگ ہچبر بند نہ باں۔ ما ہرچ گل ءِ زہرشانی ءُ لانگ مارچ ءَ ہچ نہ بیت، امپائر نیوٹرل ایں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ ملک ءَ پلگاریں گچینکاری بہ بیت، پمیشکا عمران خان ءِ لوگ ءِ دیم دئیگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ عمران خان ترس ءُ بیم ءِ آماچ ایں، پمیشکا ترندیں زبان کارمرز کنگ ءَ ایں۔ عمران خان ءَ اے ملک ءَ باز تاوان داتگ، آئی ءِ روگ ہژدری انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ وانگ ءُ زانگ ءِ بنجاہی وزیر شفقت محمود ءَ گوشتگ کہ اپوزیشن ہارس ٹریڈنگ کنگ ءَ انت، کرپشن ءِ زر ہارس ٹریڈنگ ءَ استعمال بوگ ءَ انت ءُ گلانی بدل کنگ ءِ سیاست اے نہ انت۔ ہما راہشون کہ پی ٹی آئی ءَ یلہ دینت، آہانی سیاست ہلاس بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان اے وہد ءَ دنیا ءِ سستا ترین ملک ایں، اے دمگ ءِ درستیں گیش پیٹرول ءِ نیاد پاکستان ءَ کم ایں۔ اگاں مہلوک ٹیکس نہ دیاں، تیل ءُ لین ءِ سرا سبسڈی دات نہ کنیں۔ ٹیکس ءِ گیش بوگ ءَ گوں نزوریں طبقہ ءِ سرا گیش دلگوشی دئیگ بیت۔ مدینہ ءِ ریاست ءَ ٹیکس ءِ زر نزوریں طبقہ ءِ سرا ہرچ کنگ بوتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اطہر من اللہ ءَ گوشتگ کہ آمید گس بلوچ نودربرانی توار ءِ ایر جیگ کنگ ءِ اجازت نہ دنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نیشنل پریس کلب ءِ دیما بلوچ نودربرانی زہرشانی ءَ پد آہانی سرا مقدمہ درج کنگ ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان، آئی جی اسلام آباد احسن یونس ءُ ایڈیشنل تہی کارانی سیکرٹری آمید گس ءَ پیش بوتگ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ درخواست ءِ سر بنجاہی سرکار نوٹس داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ ہائی کورٹ ءِ بار ءِ صدر عبدالمجید کاکڑ ءِ جم داتگیں آئینی درخواست جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس روزی خان ءَ گوش داشتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہفت نادراہ بیران بوتگ انت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 756 نوکیں کیس رپورٹ بوتگ، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,272 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,15,272 ءَ سر بوتگ۔